The Sindhu world dot com جي پيشڪش. سنڌي اکر خزانو 184، اڄ جا سنڌي اکر آهن، روزي روٽي، ويڪر، بر يا پيٽ، ٽوڙڻ يا ڀڃڻ، ڊهڻ، ڪم نه ڪرڻ يا خرابي اچڻ، موج يا وڏي لهر. ساڳئي ارٿ وارا انگريزي ۽ هندي اکر. بهار جا گهڻائي ماڻهو روزي روٽيء سبب ٻين راڄن ۾ وڃي رهن ٿا. وڏو ڀر هجڻ تي ڪوتو سبڻ لاء گهٽ ڪپڙو لڳندو آهي. ٽيم ٽي ايس ڊبليو جي سنڌي ڀاشا واڌاري جي ڪوششن ۾ سهيوڳ ڏيڻ لاء توهان بيحد گهٽ خرچ تي هڪ وڊيو اسپانسر ڪري سگهو ٿا. گهٽيء ۾ کيڏڻ وارن ٻارن جي هر هر دريء جو شيشو ڀڃڻ گوپال کي بر ڪري ڇڏيو. ڪار جي اوچتو ڊهڻ تي سريش خرابي ڳولڻ لاء ميڪنڪ کي گهرايو. سمنڊ جي وڏي لهر ۾ جهازن کي ٻوڙي ڇڏڻ جي شڪتي ٿي سگهي ٿي. سنڌيت سهڻي رهي.